ये मसलूल सोकना रसूल कमा सैफन सा वफातेगा ये दुस्तना دا 2020 10 तारीख को 10 तारीख को दुनिया भैया हम लोग हक साहिब था वो पूरी मिर्जा पूरी टीम में साथी नहीं मक्का का से 20 तारीख के ए लाख से साथी साहिब हैं उनको جيت رہے تھے شاید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم زیندے کاسے مسلمان تھئیے اے جہان آن جہان مسلمان تھئیے ہمیں روشن دین اسلام تھئیے سکول خلق تھئیے گھیشان تھئیے تھرا جندنے کے عملدارگی ہیں وسیع رب سونا فجارگی ہیں گو جوانیاں تل گزارگی ہیں شیطان لڑا تیر مانارگی ہیں قبر قیامتی ہند سنگھارگی ہیں چھکی کممور سگاں کسانا ہزار لکھ دی سان دگاں لڑانا نوخے مناغوں ولی سرگرانا شمیں کود و میل جھاراں صدانا گزی وقت لڈی نے جکھی زمانہ سواہ منا حال بے ناگ منا فو شاہرہ پھل سا شیج ہنا موکل سا پھل بھی ساروانا چھو معصوم حوال بڑی ساگ نے تمام مونج بھی سا بلو چینج ہنا موبائل حال رٹتا بڑھیا رنگا رسا روشا شفیہ بلا عرب ملک آب و دبیا چوٹی نوابان کو نن ملگا زران کار جی پاندہ سان ضروحا پیدی گریت کا دوار پیاد گیا مڑے زیارتا آخری روش دیدہ رارند نیست من خلقتیا غمے پاتیا جنج روشا پدیا کاٹار بھیسا میں شبدیا خیرات بیسوں گران پاشنیا مہی خیرات بیسوں گران پاشنیا زمین رنگ سگا لاکھیں گریا تم حافظاں کشتوں دودویا کلمہ درود صرف حد اندریا منظور باسم رب اگلیا ہمیں منسلہ دیر دوست اکسانا بزار لیگار کل عثمانہ پھل کھند گیا اصیل دروش منا چر کھانشت مچی نیاما بینا گروانگ سران دینا وسیع شاہریہ شاعران سانا شکر شیخ سانتی بھاشے زمانہ ساتھ جیئے سوری محضر سوری نسی کولش کرا شکر شیخ سانتی بھاشے زمانہ استو قائم ہند دیسی مکانا استو قائم ہند گفتی مکانا نصیب صد باسی گلیں باغ دانا نبی نور سوڑا چہری نیاما آمین ہزار جخت کے نہر کوثر وہانا نبی جند درد ہر مجانا نئے گوہر گھر میں فردوس نیاما پاکہ نمکو گنج خزانہ نئے رحمت گھٹ ری سیر شانہ نئے مانری بہر بشکان دیانا شاہر گیر خیمنا بٹا جنانا کفی لیکھوا دل دلیلاں تولانا اصیل مرسغنش میں خاندانا پھر کیا تورے گنگھانا ہر مانگ بیا تلاوت قرانا تسبیح تراوی نواش روشگانا بڑے بخت برزا نصیب باز جوانا وسیع عمرہ ریند باری رغامہ ہر مشکل درشوانا تھی باز عقیدہ و شاہ صاحبانہ نور محمد شاہ نور شاہ خاندانہ چراغ شاہ گو بچاں گھرسوں بلانا حبیب عبداللہ شاہ کل پیر خانہ جمال شاہ پھلیں جہاں سے غلامہ فرنس زوراں خدائی انامہ بریج گھلساں بلوچ کھیترانا بھورن سنگا تلیاں دیانا جنوں مشکلہ اب تھروں بلانا بھاوپ مردم بلی شاہ محمہ سراٹی چراغ شاہ تھی باز مہروانا آمد پیران گنڈھوں تھرانا رو پار بھی سے بیڑی ترانا صاحب کا سنگا چڑے برادری افسری چوڑ بھی وقت باری بھائی آئے سوا چڑھاں بیڑ سا بے جڑیا سیالی ابتنا اصول ایک ہویا سگنا ان خاصے وزیر ساہ لیا توفان فضا لچتا کوٹ گیا منی مال کا در بستا سربریا ماسا دلولی کسا ہاگ ہیا دودا کمر زیند گر سے بتیا دیگا پراستے دستاس کیا بلوچی منجال سنغزتیا نام زندگی نشتا فرجتیا راجہ سائے بدو سارتیا کل ساہرہ مائی بلوچہ لڑیا دانا سہارا ستا سستگیا گو شاعر گالا وسیع ساہریہ دعا لوٹ سنتی مائی نام تیا نور بشکنامہ گرانا گیشتریا ترا مہرمینامہ روزہ گلیا مہار شاہری نیانج سا منصفیہ بزدار لگار مری بھگٹیا روج ہمزاری گوری شدیا کھو سکر سردویں سرجمیہ کل امتحان اسو یر لیا تھئی نام ظاہر تو صدریا تھا سربرا لے کسا مستریا
ترا موت برگوان سو ممبریا چکر دعا ہاں چکر دعا سنتیب میں نحمتی فرما چکر دعا صحیح زیادہ ہی نندا بھشتی درا رحمتی ابھی ہنلب بھی سر برزمیا ضرور الگی اندیر پگھیا تو دیر کفتہ سمائے خاطریا بزر کوٹے والا سیما دریا وہ شاہ سیدہ نظری گریا میلا میل فردوس بھشتے بریا سواد میل بسن بلوچ برادریا سکی سرورا رونگھڑا رکنیا بڑا داوتاں کھاڑ سونے ذریعہ بٹا سلوگان بے دھمکیا دمبا پولہا ایسا دھنریا کباب گورد سجی سیہاں جسیا خوشی مجالس لشکر بزیا شاہ کفتنا تان صف دھمسیا بڑا ہند نیسا سائے تھپویا تیپا حسابے نوے گرتریا سورا ٹھلینگے گٹ کا دہیا ہما ریل دیر کفتوں کنتیا تو میوزکم وجہوں اصلیا تل گیر کھاؤں سیر رسریا ماد جیسا گرم بھکا تھویا ماد جیسا گرم بھکا تھویا روشن شما داوتا سنگتیا شاہر سنٹوں دمو اتریا شہرانگو خلبو زرم بتریا برسام نودی شلون جی ہریا زمان تیگرس چوب ہوکھیں چھریا شاکوں براجہ درزی گریا شاہر سیگوں قدر شاہریا تورے پھج کھاری تورانی توریا ماں خبرنیش کم اکلیا سہران زانو ہم مودا گھیا کنستا کھنگو میں کیما گریا شاہر تباز بلوچے پرادرار مری بکشی لیگار بزدار مزاری گورش رو دیر ازمار بلوچ کل براسیں چھار کن چودھار مائی شاہرانی صلاح یک گالوار مائی دعا واسے خدای گلنکار مار کرد بگا رکی اس بوتار غفور شاہر سر غفور شاہر دال غفور ملگی بیل غفور دروش مگھار سورا گروا اصل باز سی باڑ مینوبر کتاب دلا سنگی رو خیال برسام مچو انگا دیو سال چھراغ لمب مور درش پھل بٹھار سیر شادی حبا سیران دیو مال ہما مرد گردوں کشتو بیت ونگار لڑسا زمین اپنا بھاشت ون لار ہمیں جاندرہ دلی ہر کسی دار چھرے نمکی ہمیں تنگ قطار سرا رول گاہیں پھائیں کرد تھیزار ہمیں مارکیٹ کوڑی بازار دنیا فادار نے پھیل بیا رب رضا منگی صابریا نیلیم کوڑی سرا سربریا زورتی ہوا آدما زانکھ دیا حابیل روشان ہما ماہلیا ینڈنگ مانا آگے خلق دیا سجن جھرون لیکھوان دل نیاما شاہر غفورہ حاجی لال کھانا زونکی باتوں بھیستی اناما گھرشوں بگیچہ بوٹا لڑانا جنت بلگار خلو دمانا ہمیں شاعر مرداں پہ یاد نشانہ رو درد فی دیر چیپاں بھانا منا لشکر حال دستو زمانہ حاجی علی بشیر حمد خانہ دیرات کوم پندھا جنانا برزی فوادہ بلوچستانہ لاری بساں بھاڑو کھنانا موری ہیل اللہ ہما رب ستار خدای لگا ہر کسا صد با مار شاعر لکاہی کھائیں سجلان تیار وسا داتیں وسا وسی ہیل ہو زیار رم فرجن مڑ پدا کوشتوں ہار لکھائیں خطی ڈاکاں برو پار مچھی مردان سلام بندل بار حاجی سین صادق قربان علیہ علی بخش شیر حمد خان سنگتیا بشو خدا بش رحمت علیہ حاجی ڈاڈا کل برادریا صحبت یاسین عبدالعزیزہ پھلے حاجی سیوا مزن مستریا حاجی عبداللہ خان محبوب علیہ شاہ جان کالا مہران محمد دینا رضو شاہ بیگ خان نور دینا حجان دیثش مکہ مدینہ جانو حاجی منگل دوستو مہر دینا جائی اصیلن دھرا لا قدیمہ کل بسوانی بچو پھیا بڑے سلام و در بستگیا سجل رحمت دار سی تھنگویا خدا مہربان باش عرشی گلیا مردہ سمے بسوانی پھلیا دلے روشنی بالکب شاہریا مولا شاہر دا سر پھلیا آمی کھنا میں دعا دلیا سر آفتہ دیر دارا ردیا جھلی بدیا گو باطن کہیا رکھے میا ہمیں زندگیا مختاد میزان روشا پھلیا مدد تیر سارا ہم تاگو بثیا ہما موت وقت آخر گھڑیا کلمہ زمانہ بے سلطیا کعبہ نگاہات با ظاہریا مائے مومنہ کل حضور امتیا بشکی محاوہ پر نور نبیہ آمین